ايش قلت لي؟ ايه ده اشوف، بس هذه من زمان ما شفتها، من زمان. خير، وين متلبس ورايح؟ والله عندي مشوار سريع، بدي اخلص وارجع. مشوار ولا على البيزار؟ اليوم بيزار لكن عند ابو مشبك، عند ابو حسن الكهربجي. ها؟ مين قال ايش رايح البيزار؟ لان اليوم بيزار. لا، مو بيزار، عندي مشوار مهم رايح عشان اخلص وارجع. انت بس تتلبس وتتعطر، معناته بي عندك مصيبه. اكيد اليوم رايح تشوفهم سيكارات، مو اليوم سوق بيزار، بدك تروح تشوفهم سيكارات. جت لو ما كانت علشاني خايف. رايح اشوف السودة مسكرات على قولتك، صار لي شهر ما شفتها. شوف السودة مسكرات قلت لي؟ ايه بدي اشوف، صار لي من زمان ما شفتها، من زمان ما فوت. شفتها. اقول لك فوت فوت. ما بدي اروح. فوت اقول لك فوت. بدي اروح بس ارجع اتفاهم. زلمه ما تنعطى وجه، بدها دوس.